بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں ہاں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین، اور پروگرام گھن کے حاضر خدمت ہاں جناب جھوک دے رنگ۔ اور اج دے ایں پروگرام دے ساڈے بڑے خوبصورت مہمان جناب حسنین صاحب موجود ہن۔ جناب حسنین پریمی صاحب، اساں انہاں کوں ویلکم آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سجن آون اکھیں ٹھرن۔ اور حسنین ایں سرائیکی وسیب دا بڑا خوبصورت سنگر ہے، خوبصورت فنکار ہے۔ اور یقیناً ناظرین، جیہڑے نوجوان آرٹسٹ، نوجوان فنکار ہن، ایہہ ساڈے خطے دا سرمایہ ہن، اثاثہ ہن۔ انہاں نال گالھ مہاڑ وی کریسوں، اور انہاں دی گالھ مہاڑ توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ، بانہہ تے رضوان جے چین نہ آوے، پیراں سودھے ہاں تے ول آ۔ السلام علیکم حسنین۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر اللہ پاک دا جی۔ اچھا، جھوک ٹی وی وسیب دی آواز دے سٹوڈیو دے تساں موجود ہیوے، تہاکوں جھوک ٹی وی کیسا لگدا ہے؟ جی، میں بہت مشکور ہاں کہ تساں مینوں اتھے بلوایا، thank you so مچ۔ اور میری تمام سنگر، جو وی آرٹسٹ، انہاں نوں ریکویسٹ ہے کہ بہت اچھا سسٹم ہے، آؤ تسی۔ Thank you جناب۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اچھا حسنین، ایہہ دسیسو کہ تہاڈے استاد کون ہن موسیقی دے وچ؟ ہاں، میرے استاد سنگر اختر عباس اس ٹائم اسلام آباد موجود ہن، کافی عرصہ ہو گیا، 12 سال اتھے ہی ہوندن جی۔ تے تہاکوں کتنا کو عرصہ تھی گیا پروفیشنل گلوکار بنیا ہویا؟ جی، مینوں تقریباً ہو گئے 6-7 سال ہو گئے نیں اس فیلڈ وچ۔ اور 6-7 سالاں دے وچ کتنے کو استاداں کول تساں موسیقی سکھی ہے؟ جی، میں پہلے حسنین چنیوٹی اسلام آباد، انہاں کول سکھدا رہیا۔ اس توں بعد ہن میرے ایہہ آخری استاد ہن اختر عباس، انہاں کول مینوں تقریباً 5 سال ہو۔ مارکیٹ دے وچ کتنے گانے تہاڈے آ چکے ہن؟ میرے تقریباً آ چکے ہن، پنج چھ سانگ آ چکے ہن اس ٹائم۔ زیادہ میں سکھلائی کیتی ہے، ہارمونیم سکھ رہیا اور اوہ سارا سسٹم وغیرہ، اکیڈمی وغیرہ چ، اس وجہ توں۔ انہاں پنج چھ سانگاں دے وچوں کیہڑا ایسا گاونا ہے، کیہڑا ایسا تہاڈا سانگ ہے جیہڑا دنیا نے زیادہ سنا ہووے، جیکوں زیادہ پسند کیتا ہووے؟ جی، میرا سانگ ہے یاراں کیتے جند قربان ساڈی۔ ول جھوک دے وچ تساں بیٹھے وے، جیہڑے جھوک دے ناظرین ہن، انہاں کوں وی اوہو گاونا سب توں پہلے سنویسو۔ جی، تابعدار سر۔ میرا دل مخلص بیلی سجناں توں وو، میں جند اپنی چا واراں، لجپال سجن جے مل جاوے، او ساری زندگی نال گزار۔ واہ واہ۔ او میرے یار تاں میری بیلی زندگی ہن وو، میں منٹ نہ یار وساراں۔ کے پچھنے یار کمال کوڑا، او ہن یاراں نال بہار۔ واہ واہ۔ رنگ لے گیا کاراں توں، جندڑی وار دیواں میں اپنیاں یاراں توں۔ کیا بات۔ یاراں کیتے جند قربان ساڈی، ایہہ یار تاں ہن جند جان ساڈی۔ راہندے ڈکھ سکھ وچ ہن نال سجن، ساڈے یار ہن بہوں لجپال سجن، ساڈے یار تاں ہن لجپال سجن، ساڈے یار ہن بہوں لجپال سجن۔ جداں رل کے ٹردے یار ہیسے، دشمن کوں ڈیندے خار ہیسے۔ جداں رل کے ٹردے یار ہیسے، دشمن کوں ڈیندے خار ہیسے۔ نہیں چلدی کوئی اوندی چال سجن، ساڈے یار ہن بہوں لجپال سجن، ساڈے یار تاں ہن لجپال سجن۔ میرے یار تاں اکھ دے تارے ہن، کوئی ہک ادھ نہیں اے سارے ہن۔ میرے یار تاں اکھ دے تارے ہن، کوئی ہک ادھ نہیں اے سارے ہن۔ میں سُر تے اوہ ہن تال سجن، ساڈے یار ہن بہوں لجپال سجن۔ ساڈے یار تاں ہن لجپال سجن، ساڈے یار ہن بہوں لجپال سجن۔ جی ناظرین، حسنین ساکوں گاونا سنویندے پین، ساڈے یار تے ہن لجپال سجن۔ تے بالکل اک بڑا خوبصورت ڈوہڑا یاد آ گیا کہ راتی ستاں تے خواب ڈٹھے، راتی ستاں تے خواب ڈٹھے، عجیب منظر جناب ڈٹھے۔ راتی ستاں تے خواب ڈٹھے، عجیب منظر جناب ڈٹھے، بلبل دی کملا ہنج نہیں سکدی، میں کاں دی چونج چ گلاب ڈٹھے۔ تے حسنین، ایہہ 5-6 سال دا جیہڑا تہاڈا سفر گزرا ہے، تساں کیا سمجھدے وے کہ موسیقی گاونا وجاونا ایہہ آسان ہے یا مشکل؟ جی، سب توں پہلے میں آکھساں کہ ایہہ جیہڑی چیز، ایہہ فیلڈ ہے نا، اس سے جتنی محنت کرو اتنا ہی بندہ مطلب اچھا ہو سکدا ہے۔ تے بہت مشکل چیز ہے۔ اور ہر جیہڑے فنکار، مطلب جس طرح دے وڈے فنکار ہن یا چھوٹے ہن، لوک صرف ریکارڈنگ کرا کے مطلب سنگر بن جاندے ہن۔ او سر محنت ہوندی ہے، ہارمونیم سکھو، ہارمونیم بہت مشکل چیز ہے، میں سکھ رہیا۔ تقریباً میں کافی ہارمونیم سکھ گیا، لیکن جس ٹائم فنکاراں چ بہہ کے وجانے اودوں لالا ایہہ کوئی چیز نہیں۔ اچھا حسنین، ایہہ دسیسو کہ بعض لوگ ٹریک تے گاندے ہن اور لائیو وی گاندے ہن۔ تہاڈی سمجھ دے مطابق جیہڑا ٹریک تے گاونا ہے اوہ زیادہ آسان ہے یا جیہڑا لائیو میوزیشناں دے نال گاونا ہے اوہ آسان ہے؟ سر، گل اس طرح کہ ٹریک دے نال گاؤ جے لپ سنک کرو، اوہ تاں اک بالکل ایزی چیز ہے، اور جیہڑا لائیو گاونا ہے، اوہ تاں زور لگدا ہے بالکل، تہانوں پتہ ہے، کیونکہ عام جیہڑا ٹریک ہوندا ہے، اوہ تاں بالکل ایزی چیز ہے۔ تے جیہڑا لائیو گاونا ہے، میں کافی پروگرام کیتے ہن، جھنگ وچ پروگرام کیتے ہن، ایہہ ہن وی ترے چار اسلام آباد دے یار دوست کافی پروگرام مینوں مطلب دیندے ہن۔ بیسیکل حسنین، تہاڈا کیہڑا علاقہ ہے؟ ساڈا علاقہ ملتان، چوک کبھاراں والے تے رہائش۔ واہ واہ۔ جی ناظرین، حسنین دی رہائش ملتان چوک کبھاراں والے تے۔ اچھا حسنین، مینوں اکثر میں اج کل دے جتنے وی نوجوان گلوکار تقریباً جتنے وی آندے پین ساڈے سرائیکی وسیب دے وچ، ایں پٹی خانیوال، جھنگ سائیڈ دے، ملتان دے، او زیادہ طور واجد علی بغدادی کوں کاپی کیوں کریندے ہن؟ کیا آیا کہ واجد علی بغدادی توں علاوہ سنگر ختم تھی گئے؟ بس واجد علی بغدادی ہک تاں نام بنا گئے ہن اور ماشاءاللہ اللہ پاک انہاں نوں ہور کامیابی دیوے۔ بغدادی کافی زیادہ ہی آ گئے ہن، بہت بغدادی ہو گئے۔ بغدادی تے بالکل زیادہ آ گئے ہن، لیکن واجد علی بغدادی توں پہلے وی گلوکار ہن، اوندے توں علاوہ بئے وی کافی سارے گلوکار ہن۔ اور واجد علی بغدادی کوں کیوں کاپی کریندے ہن؟ ایندی وجہ کیا ہے کہ جلدی فیمس ہونا چاہندے ہن؟ واجد علی بغدادی ہک ہی ہے جیہڑا واجد علی بغدادی، باقی جتنے ہی ہن، او سمجھ لو کہ ایہہ او سسٹم کر رہے ہن کہ واجد بغدادی، بغدادی ناں رکھ کے سنگر بن ویسوں۔ اس طرح نہیں ہوندا۔ عزت اللہ پاک دیونی ہوندی اور اللہ پاک ہی دیندا جناب۔ حسنین صاحب، تساں جیہڑا گاونا ہن سنویندے پئے وے، تساں ٹیون اور تساں جیہڑا ڈوہڑا اور ماہیا تساں ساڈے ناظرین کوں سنوایا، ایہہ واجد علی بغدادی دی ٹیون ہے۔ طرز تہاڈا سٹائل واجد علی بغدادی والا ہی۔ شاید تساں اس چیز نوں کڈاں محسوس کیتا ہووے یا نہ کیتا ہووے، لیکن میں چاہنا، میرا مننا ایہہ ہے کہ بندہ کامیاب او ہوندا ہے جیہڑا کہیں کوں کاپی نہ کرے۔ تساں اگر کوشش کرو اپنے سٹائل دے وچ گاون دی، تے یقیناً تہاڈا رہندی دنیا تک نام راہسی۔ اگر تساں کہیں کوں کاپی کریندے وے تے نقل واسطے وی عقل دی ضرورت ہوندی ہے۔ جی۔ نقل اگر بندہ کہیں دی کرے تے اتنی کو اچھی کرے، اتنی کو اچھی کرے کہ اصل کوں وی بھل ونجے۔ لیکن میں تہاکوں اک چھوٹی جہی گزارش کریساں آن the record programme دے وچ کہ تساں کوشش کرو کہ تساں سٹائل اپنا اپناؤ۔ اج تساں جتنا کجھ وی گاسو، جتنا اپنے تے محنت کریسو، خرچہ کریسو، تہاڈا کوئی ناں نہیں واجد علی بغدادی دا۔ جی، بالکل۔ اور اکثر میں نوجوان گلوکاراں کوں ڈٹھا ہے، اپنے ناں دے نال واجد علی بغدادی، بہت اچھا وڈا گلوکار ہوسی، بہت بڑا فنکار ہوسی، لیکن واجد بغدادی اپنی جگہ تے ہونا چاہیدا ہے۔ حسنین وی کوئی گھٹ کوئی نہیں۔ تے ہن ساڈے ناظرین کوں کیا سنویندے پئے وے؟ جی، میں ہک دوہڑا سنانا تہانوں۔ شاکر صاحب دا دوہڑا لکھیا۔ اس جیون نالوں مر ونجن قبول اے، ہویا چن منظور دعائیں نہیں۔ گھر ملخ دے چلدیاں چپ گئے آئے، او رنے ہیں پر ماریاں ڈھائیں نہیں۔ او ساڈے بچپن لا دی سنگت کھڑی گئی۔ ڈٹھا اتنا ظلم کتھائیں نہیں۔ کیہڑا؟ انہاں کتیاں ای شاکر وڈھ لیا ہا، او جینوں ٹکر گھتیندے سائیں نہیں۔ بنگلہ ٹھیک ہوندا اے بد نسلے سجن نالوں، کتا نسل دا ٹھیک ہوندا اے۔ ایہہ دوہڑا شاکر صاحب۔ کیا بات ہے، بہت خوب۔ اور میں چاہساں کہ دوہڑے دے نال نال کوئی گاونا جیہڑا تہاڈا اپنا گایا ہویا گاونا ہووے، او سارے ناظرین کوں ضرور سنواؤ۔ جی، میرا اک نیو سانگ ریکارڈ ہویا پیا اے۔ اچی پہاڑی تھلے پکھواں نے لائے ڈیرے، رائے سٹ گھتے سجن قصور تاں دس میرے، انجے سٹ گھتے سجن قصور تاں دس میرے۔ اوئے اچی پہاڑی تھلے پکھواں نے لائے ڈیرے، رائے سٹ گھتے سجن قصور تاں دس میرے۔ بازار چ وکن چھوارے، واہ، دکھی دے گئے سجن پیارے، دکھی دے گئے سجن پیارے۔ اچی پہاڑی تھلے پکھواں نے لائے ڈیرے، رائے سٹ گھتے سجن قصور تاں دس میرے۔ یہ میرا سانگ بہت جلد آ رہا جی سر۔ جی، ایہہ حسنین دا سانگ بڑی جلدی آندا پیا۔ اچھا حسنین، ایہہ دسیسیں کہ تیرا پسندیدہ گلوکار کیہڑا ہے؟ میرا پسندیدہ گلوکار واجد بھائی ہے، اور میں بہت عزت کرنا دلوں اس دی۔ اور میں جیہڑا او تسی گانا آکھیا نا، او جیہڑا دوہڑا ہے، او واجد دے سٹائل وچ، جیہڑی ٹیون ہے، او جوگی ہے گانے دی۔ تے میری جان دے ٹوٹے، گل ایہہ ہے کہ تساں ہن وی گاونا سنوایا ہے، پہلے وی گاونا سنوایا ہے، دوہڑے ماہیے تساں جتنا کجھ وی گاندے پئے وے ایں ٹائم، میں تہاکوں یقیناً آہدا بیٹھاں کہ تساں ٹوٹل واجد علی بغدادی کوں کاپی کریندے پئے وے۔ تہاڈا اپنا سٹائل، میں آکھساں کہ تساں کوشش کرو کہ تساں اپنے سٹائل وچ گاؤ۔ اگر تساں واجد دے سامنے وی بہہ کے گاندے بیٹھے ہو نا، واجد علی بغدادی دے، تے او وی تہاکوں ایہو کجھ آکھسی کہ تساں اپنے سٹائل وچ گاؤ۔ دیکھو، اگر اساں کہیں کوں کاپی کرینے ہیں، کہیں دی طرز، کہیں دی ٹیون کاپی کرینے ہیں، تے اوندے وچ تہاڈی کوئی یعنی کمال نہیں، اوندے وچ اسے بندے دا نام وکنا ہے۔ باقی میں تہاکوں ایہہ گزارش کریساں۔ اچھا، کوئی ایسا گلوکار ہووے جیکوں تساں سمجھدے ہووے کہ یار، اوندی جگہ تے او نہ ہووے، او حسنین ہووے، ایسا کیہڑا ایسا گلوکار ہے جیہڑا تہاڈے ذہن وچ آندا ہووے؟ او کوئی وی پاکستان دا یا کوئی سرائیکی وسیب دا ایسا گلوکار ہے جیکوں تساں سمجھدے ہو کہ یار، کاش ایندی جگہ تے میں ہوواں؟ سب توں پہلے اللہ پاک جنوں عزت دے دیوے، دے دیوے۔ باقی محنت کریندے پئے، اللہ پاک ایندا نتیجہ دیسی۔ نہیں، ماشاءاللہ، تساں بڑی اچھی محنت کریندے پئے ہو۔ میرا سوال اتھیں دا اتھیں کھڑا ہے کہ کوئی ایسا سرائیکی وسیب دا گلوکار ہے جیکوں تساں ڈیکھن توں بعد، ملن توں بعد ایہہ سمجھدے ہوو کہ یار، ایہہ گلوکار، ایندی جگہ تے اگر میں ہوواں تے بڑا اچھا ہوواں؟ نہیں، اس طرح میں نہیں سوچے، کیونکہ بندہ اچھا ہی نہیں لگدا۔ ہن جس طرح ہن واجد بغدادی ہن، انہوں سارے تقریباً ست اٹھ بغدادی آئے ہن، انہوں کاپی کر رہے ہن سارا کچھ، لیکن میں تھوڑا اس سائیڈ تے ہی ہاں، کیونکہ او بالکل ہی نام ہی انہاں بغدادیاں والا رکھے، لیکن میں تھوڑا چینج۔ اچھا، تساں کتھے پروگرام کریندے پئے ہو تے تہاکوں کوئی بندہ فرمائش کرے چا کہ تساں کہیں اپنے پسندیدہ گلوکار دا کوئی گاونا سنواؤ، تے کیہڑا ایسا گلوکار ہے جیندا تساں گاونا سنویسو؟ میں جھنگ وچ پرفارم کر رہے، مینوں فرمائش آئی ہے ذیشان روکھڑی دے گانے دی۔ ڈھول۔ اساں تہاکوں فرمائش کرینے، ذیشان روکھڑی دی ساکوں سنواؤ۔ ذیشان روکھڑی دا میں تہانوں سانگ سنانا، بدلی یاداں دی۔ جی۔ بدلی یاداں دی اکھیں تے چھا گئی، ہائے جدائی، ہائے جدائی کھا گئی۔ بدلی یاداں دی اکھیں تے چھا گئی، ہائے جدائی، ہائے جدائی کھا گئی۔ جاں وی ویکھاں اس دی میں تصویر نوں، کوئی ملایا میں رانجھے دی ہیر نوں، کملاں وانگوں مہراں تے بھا گئی۔ ہائے جدائی، ہائے جدائی کھا گئی، بدلی یاداں دی اکھیں تے چھا گئی۔ ہائے جدائی، ہائے جدائی کھا گئی۔ ہائے جدائی، ہائے جدائی کھا گئی۔ اللہ معاف کرے، ایہہ جدائیاں خدا کرے کہیں کوں نہ پون۔ ناظرین، جدائی بڑی مشکل ہے اور جدائی انسان کوں موت نالوں زیادہ موت ملدی ہے۔ انسان مر ویندے تے لوگ بھل ویندے، لیکن جدائی دا جیہڑا گیپ ہے، ایہہ جدائی دا جیہڑا فاصلہ ہے، ایندے چ پل پل دی موت ہے۔ تے حسنین، آخر دے وچ جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام جھوک دے رنگ ڈیکھن والیاں کوں کیا پیغام ڈیسیں؟ میرا ایہہ پروگرام ہے کہ ماشاءاللہ بہت اچھے جا رہے اور بہت پاکستان نام ہے، اور میری سنگراں نوں ریکویسٹ ہے کہ جھوک ٹی وی تے آؤ اور اپنا انٹرویو وغیرہ کرو، سارا کچھ۔ ماشاءاللہ میں اسپیشل اسلام آباد توں آیا جھوک ٹی وی تے پرفارمنگ کرن۔ حسنین، بہت مہربانی، بہت شکریہ۔ اساں ہک دفعہ ول تیکوں ویلکم، ست بسم اللہ، جی آیاں کوں آہدے ہیں اور ویلکم کرینے ہیں، اور اساں تیرے تھورائت ہیسے کہ توں اسلام آباد توں سفر کر کے جھوک دے پلیٹ فارم تے آئے ہیں۔ اور انشاءاللہ تعالیٰ جھوک دے طرفوں، سارے ناظریناں دے طرفوں تیکوں زیادہ توں زیادہ محبت ملسی، پیار ملسی۔ تے میں چاہساں کہ ہن آخر دے وچ سارے ناظرین کوں اپنی پسندیدہ اوہ گاونا سنوا جیہڑا توں تنہائی دے وچ گنگناندا ہوویں۔ تنہائی دے وچ میرا اک فیورٹ سانگ ہے جیہڑا میں بچپن وچ ہی گاندا سی، 7-8 سال دا، تے اوہ سانگ میں گایا۔ توجہ۔ ہو جانیاں، ہو جانیاں، ہو جانیاں، ہو جانیاں، نہ دیکھوں تجھ کو ایسا لگتا ہے میں تو مر جاؤں گا۔ ہو جانیاں، ہو جانیاں، ہو جانیاں، ہو جانیاں۔ دنیا نے نکالا ہے، تو نے سنبھالا ہے، تو نے ہی چین دیا، تو ہی دل والا ہے۔ ہو جانیاں، ہو جانیاں، ہو جانیاں، ہو جانیاں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی حسنین۔ تیریاں محبتاں دا بے حد شکریہ کہ توں اپنے قیمتی وقت وچوں ٹائم کڈھ کے جھوک دی زینت بنے، جھوک دے پلیٹ فارم تے آئے۔ اساں تیرا شکریہ ادا کرینے۔ اور جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں ہاں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاسے جناب۔ اور ساڈے پروگرام دا ویلا ہن بالکل ختم تھیندا پئے۔ ول ملسوں ہک نویں مہمان دے نال، نویں پروگرام دے نال۔ آخر دے وچ میں ایہو کجھ آکھساں کہ دنیا اتے رکھ توں بندیا، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ دوستو، اپنے ارد گرد خیال رکھو، اپنے انہاں دوستاں دے نال پیار کرو جیہڑے تہاڈے نال پیار کریندے نیں، اور اوں شخص دی قدر کرو جیہڑا تہاڈا احساس کریندا ہے، تہاڈے نال جیندا ہے، تہاڈے نال مردا ہے۔ ول ملسوں ہک نویں پروگرام دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں دیو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔